توجہ ہے نا؟ جیڑھے ہݨ آئے ہو ٻولݨا بھئی۔ عظمت سیدہ، کیا ݙساں جو کیا ہے سیدہ، کیا ݙساں جو کیا ہے سیدہ، سیدہ، کیا ݙساں جو کیا ہے سیدہ، کیا ݙساں جو کیا ہے سیدہ۔ لوگ کیا شان گھٹ ہے کہ، لوگ کیا شان گھٹ ہے کہ، باب دی وی ماں ہے سیدہ۔ ہوئے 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 ہوئے۔ انہاں ہتھاں نوں سلام ہے یار۔ سبحان اللہ۔ میں بسم اللہ۔ بھئی کمال ہو ڳیا، مالک نیاز قبول فرماوے یار۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بابے ہور دے منبر تک پہنچݨ، باقی میں صرف دو شعر پڑھݨن، ختم۔ سلام کر کے جا رہے ہیں بھائی جان۔ میں آکھ رہا ہوں، کیا ݙساں جو کیا ہے سیدہ، کیا ݙساں جو کیا ہے سیدہ، سیدہ، کیا ݙساں جو کیا ہے سیدہ، کیا ݙساں جو کیا ہے سیدہ۔ جیڑھی رب دا پردہ بݨ ڳئی ہو، جیڑھی رب دا پردہ بݨ ڳئی، او تیری ردا ہے سیدہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ یا علی، پیر جی، تہاݙے انتظار ہے۔ آخری شعر تہاݙے توں دعا لوݨ دی خاطر پڑھیے جی آخری شعر۔ ٻولیسو، اونویں ٻولیسو جیویں پہلے ٻولیندے بیٹھے۔ بھائی جان، آخری شعر ہے، نتیجہ دے کے جا رہے ہیں۔ اعجاز حیدر کونین، جس جس مقام تے بیٹھے ہو، پوری توجہ کرنی۔ میں آکھ رہا ہوں، کیا ݙساں جو کیا ہے سیدہ، کیا ݙساں جو کیا ہے۔ جیڑھے غازی سرکار دے مرید بیٹھے ہو بھائی، ڳل اس بندے دے نال۔ کیا ݙساں جو کیا ہے سیدہ۔ جیکوں لوگ غازی آہدے ہن ہو، جیکوں لوگ غازی آہدے ہن ہو، تیری دعا ہے سیدہ۔ ہتھ بلند کرو، پوری طاقت دے نال ٻولو، حیدری۔ کریندے پئے۔ سامعین محترم، عزاداران مظلوم کربلا، ارباب اہل بیت، رونق افروز منبر ہونے والی شخصیت کسی تعارف کے محتاج نہیں، عزت مآب، عالی مرتبت، سید الذاکرین، قبلہ کعبہ، مخدوم زادہ، قاری القصائد، سفیر غم، جناب زوار سید بابا ذریت عمران شیرازی صاحب تشریف لا چکے ہیں۔ وہ آج کی عظیم الشان مجلس عزا کے آخری مداح ہیں۔ تمام عزاداران مظلوم کربلا جتنے ٹر آئے ہو، دعا تک شامل رہے ہو، مالک تہاݙی زندگی دراز فرمائے، بابے دی دعا تک۔ تو اپیل ہے، شام دا ویلا ہے، ملنگاں کافی دیر صبح دا اسی وی آئے ہیں۔ اے دربار ہے منگݨ پنݨ دا، شامل سوال کر رہے ہیں۔ نذر اللہ نیاز حسین دا، اے حسین دے دربار اچ سارے تشریف فرما ہو، 12ویں دی رعیت ہو۔ حجت خدا دے ناں تے جتنا پھر سڳو، اے شام دے ویلے ملنگ دی مدد چا کریسو، اجر حسین دی ماں عطا کریسی۔ رونق افروز منبر ہیں، قاری القصائد، عزت مآب جناب زوار سید بابا ذریت عمران شیرازی صاحب، آپ سرگودھا۔ پر محمد و آل محمد صلوات۔